مرقا كنورس تصوعنا ينامو اسك بأمنت كمرقكم أحواتي إجزابير أملاخنا نتا أبلبخم زلا نتا بأمنت أبقدم إجزابير جبر اللي إلكم تلمنوا نجر إجزابير لك نعاء يجبر لكم إجزابير أملاخنا تمنت لبخم يهبكم كابلومي ندحرت لك كمتي إلي نهانا مسبارخا جوهيا زي ترايت نسخم كأني كابلومي ندحرت جوهيهم أيترأيو جوهيهم أيترأيو لك كمتي إجزابير نهانا زجبر الله خاني مالتي أبقى ما يساموئيل معرف حدا قصر عشران شوعة كم ننببو بزعبازي قلعا إيه زلمون إجزابير كأ نتي زلمون كو لما نوي حبني كتبلو يبقع كبرنا أملاخي بقويتا بيسوس كريستوس سم حنان تايات بنزلا لك سلز قلعا زي يتقليلا لك اعتدس الله خوي غيرو إجزابير سلازة تلمانو لبخم إجزابير يقبرو تدليات لبخم إجزابير يقبرو بقويتا بيسوس كريستوس مرقكم أحواتي قويتا انتايلو اللو أبي يوحنس معراف 15 وتر 16 انتاينا نبب أحواتي أنا حريخوكم انبر نسخاتكم أي حارخمنا كتكودون فراخ فريون فريخم والنباري كخون نبو بسمي زلمانكم وزبالي مئين تخهبكم نزي مدبكم بقويتا بيسوس كريستوس سم سلطان إجزابير أملاخنا صولوتكا كملسن فريخا نباري كخونن تقوعي كايمو مدبي كايمو بقويتا بيسوس كريستوس أب هيوتكا بفري أنجربب بزوح فري خادمة نباري يخون بقويتا بيسوس كريستوس سم سلطان كسع حج لبخا بقواهي زأسر زبلي كونتاتكا أتنكيرو زحزة زبلي كي ساخعن كي كاونن عنكفات زخونكا دتأنحي كل نقرات بقويتا بيسوس كريستوس سم سلطان ماي كم زبتن لوم مشت يبتن بزا ساعات زيا يبتن بسم يسوس كريستوس يبتن فح يبل بسم يسوس كريستوس كنت يخون كبرنا أملاخي إجزابير أملاخنا نايت ألعتنا حسب كنت زجبر أملاخي مخرم وديتو من فح زبل أملاخي كنت زجبر أملاخي سلازي أنت أركز تمهزي عدلي كتبلوت أنا حكا كفو نجر تجافيفو يخيت كابز مشات زندحرت يخيت كاب هيوتك يرحق كاب هيوتك بقويتا بيسوس كريستوس سم سلطان بارخكو نايجزابير حسب أب هيوتكم يخون فقط أملاخ أب هيوتكم يفتز إجزابير أملاخنا دليت لبكم يهبكم أبرختي دوبل كبرنا أملاخي كم نسري إجزابير أملاخنا حيلكم يحدث بزاد ليكم زبلو كله كمت أنا هابتو إجزابير أملاخنا ينجربوكم رئسو هينكم ترخو بقويتا بيسوس كريستوس بتحسب أملاخ بارخكم أحواتي اسقوم كأحملوا قلوبكم آمين أنا كم إيلكم نتقال أب هيوتكم كتوجوا خلكم فقط أملاخ أب هيوتكم يفتسم نجزابير حسب أب هيوتكم يفتسم يمو نزأمن كل يكالو حواتي نزأمن كل يكالو سلازي كابز خوني يخون كنتات تسيك كاب كسع حجت أنا حين نجارات ندحرت كيت أمت كامالتي كاب لو من ندحرتي أوجالو تاريخي كلوتي كنتاتي كلوتي دحر حجي كمتي حنا قوهيا زي ترأيت أنا قوهيا أي كرئين يلقى نهيوتك عوت أوجل نهيوتك برخة أوجل نايجزابير سلامة بهيوتك أوج زحو قال أملاخ يتابع أكل مالك دليت لبنا يكوننا النزار تمنيتا يكوننا النزار قال أملاخ كسع تزاربنا جن أتقالتي أبهيوتك كفتسم حيلي ألو سلطان ألو نعنا يخاطوا وهيبنا قويتا كو أخا خمس بزلو انتهي لولسي أنا يتقويعكم
ስለዚህ እቲ ኣብ ቃል ኣምላኽ ተጻሒፉ ዘሎ በረኸት እግዚኣብሔር ይንዓና ክኸውን ደልይዎ ማለት እዩ ሙሉእ ፍቓዱ እዩ ማለት እዩ ድልየት ኣምላኽ ኢና ንሕና ብሂወትና ንጽውዕ ዘለና እምበር ናህና ድልየት እውን ኣይኮነን ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚህ ክብርና ኣምላኽ ይኹን እንታይ ኢሉ ቃል ኣምላኽ ኣቦኹም ዘድልየኩም ይፈልጥ እዩ ተባሂሉ ስለ ተጻሕፈ ኣሕዋተይ ኣብ ሂወትኩም ልክዕ ከምቲ ኣቦኹምን ኣዴኹምን ዝሓልየልኩም እግዚኣብሔር ከምኡ ይሓሊ እዩ ተባሂሉ ተጻሒፉ ከምኡ ይደሓሊ ክብርና ኣምላኽ ይኹን ዳዊት ሪኢኹሞ ንጎልያት እንታይ ኢልዎ ንስኻስ ብመሳርያ ትመጸነለኻ ንስኻ ብኻልእ ማልእ ትመጸነለኻ ኣነ ግን ኢልዎ ብስም እግዚኣብሔር ጎይታ ሰራዊት መጻካ ኣለሁ ኢሉ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ነዚ ስም እዚ ንስኹምን ኣልዕልዎ ኣብ ቤትኩም ነዚ ስም ኣምላኽ ኣልዕልዎ ኣብ ቤትኩም ኣልዕልዎ ኣብ ልዕሊ ጉዳይኩም ብዘይ ቅድስ ክንደይ ዓመታት ወሲዱ ሓና እኳ ንብዙሕ ግዜ ተመላሊሳ ኣላ ሓንቲ መዓልቲ ግን እታ ነገር ኣጋጢማ ማለት እዩ ንዝኣምን ኩሉ ስለ ዝከኣሉ ማለት እዩ ልክዕ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበሎ ማለት እዩ እመን እምበር ኣይትፍራሕ ኢሉ ስለዚ ከይፈራሕካ ብትክሃት ኩሉ ግዜ ማለት ከይሰልቸየካሲ ኩሉ ግዜ ኣብቲ ቁኑዕ ነገር ደው ክትብል ከለኻ ሓንቲ መዓልቲ ኣላ ድውለደላ ሕልምኻ መዓልቲ ሳላ ክብረና ኣምላኽ ይኹን ሕልምኻ ሪያል ድኾነሉ ማለት እዩ እቲ ድጸለኻዮ ዝገሃደሉ ነዚ ነገር እዚ እኳ እጸልየ እግዚኣብሔር ከዓ ልክዕ ከምኡ ገይርዎ ንኽትብል ሲ እግዚኣብሔር ዕድል ክህበካ እግዚኣብሔር ስሙ ይባረኽ እንታይ ይብሉ ቃል ኣምላኽ ከዓ የባራትዓና ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 15:58 ከምዚ ይብል ስለዚ ፍቁራት ኣሕዋተይ ጻዕርኹም ብጎይታ ኮንቱ ከም ዘይኮነ ፈሊጥኩም ብዕዮ ጎይታ ጽኑዓት ዘይናቐነቁ ኩሉ ግዜ ዕዙዛት ኩኑ ይብለና ኩሉ ግዜ ዕዙዛት ኩኑ ክብረና ኣምላኽ ይኹን ስለዚ ብዕዮ ጎይታ ክብል ከሎ ብዝኾነ ይኹን ኣብ ቅድሚ ኣምላኽ ተቕርቦ ነገር ማለት እዩ ኣገልግሎት ክኸውን ይኽእል ትጽልዮ ነገር ክኸውን ይኽእል ምጽብባይካ ክኸውን ይኽእል ኣብ እግዚአብሔር ዘለካ ምጽብባይ ክኸውን ይኽእል ብዝኾነ ይኹን ነገር ጸሎትካ ኮንቱ ከም ዘይኮነ ጻዕርኻ ኮንቱ ከም ዘይኮነ ፈሊጥካ ጽኑዕ ክትከውን ድልየካ ቃል ኣምላኽ ክብርና ኣምላኽ ይኹን ሐዋርያ ጳውሎስ ንቆሮንጦስ ኮሚሉ ንሰብ ቆሮንጦስ ዘተባብዖም ዘሎ ጻዕርኻስ ኮንታ ኣይኮነ ጸሎትካስ ኮንታ ኣይኮነ ዝሰማዕ ኣምላኽ ኣሎ ብሰማይ ቃል ኣምላኽ ኮሚ ዝብለና ኣሕዋተይ ንሱ ዓይኒ ፈጢሩን ከምኡ ድማ እዝኒ ዝፈጠረን ኣይሰምዕ እንዶ ዓይኒ ዝፈጠረስ ኣይርኢ እንዶ እዝኒ ዝፈጠረስ ኣይሰምዕ እንዶ ይብሉ ስለዚ ይሰምዕ እግዚአብሔር ግዚኡ ሓልዩ ክመጽእ ናተይ ጉዳይ ይብል ዝሓባ ግዚኡ ሓልዩ ኩለዲ ሳሙኤል ኣብ ሂወተይ ይብሉ ግዚኡ ሓልዩ ምስክር ክህብ የበሉ ኣሕዋተይ ብትብዓት ተስቡ እግዚአብሔር ድማ ኣይሕፍረኩምኒ ክብርና ኣምላኽ ይኹን ጎይታ ዓዚዝ ይባርኽኩም ንስኹም ብሩኻት ይኹን እንሆ ምርቃ ክንወርስ ተጸውዕና ኢና ኢሉ ቃል ኣምላኽ ስለዚ ምርቃ ማለት ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ኣምላኽና ዝጸለኻዩ ይግበረልካ ምስ በለካ ሓደ ሰብ ኣሜን ክትብል ትኽእል ኣለካ ማለት እዩ ይገብሮ ይኻ እግዚአብሔር ነው ኤሊ ኾሚ ኢልዎ ከምቲ ድጸልኽ እግዚአብሔር ይግበረልክ ኢልዎ ረኹም እዛ ነገር እዚኣ ምስ በላኻ እንታይ ኮይና ንሳኻ ናብ ገዛ ኣምስከረት ብድሕሪእስ ጎይቱ ኮይናስ ኣይተራእየት በቃ ድሮቱ ፕሮሰስ ጀሚሩ ማለት እዩ ስለዚ እቲ ፕሮሰስ ኣብ ሂወትካ ክጅምር እቲ ፕሮሰስ ኣብ ሂወትካ ክጅምር መዓስ ዝጅምር ሕጅ እምነት ኩሉ ግዜ ሕጅ ያ ማለት ንጽባሕ ኣይንብልና ሕጅ ድኸውና እግዚአብሔር ነገር ስለዚ ሕጅ ተኣምራ ጀሚሩሎ ኢልካ በእምነት ኣውጅ እግዚአብሔር ከኣይከሕፍረካን ንስኻ ብሩኽ ኢኻ ሻሎም